السلام علیکم گلیں چاروکاں، امید کنگ شما درو جوڑ وش بئے، خیر خیریت بئے او خوش بئے۔ مرچیگی ولاگ ہمیشی کہ باز کسانا منا ہمے گوشتہ کہ ما نزانیں کہ تبائک چی، تبائک گوشت بینتے، گوشتا واد جناں، پدا انار دانگ جننتے، انار دانگانا درشنتے، پدا جننتے۔ منی جو ویڈیو بیتا، ولاگ بیتا، آئیے توکا ما غلطی سرا گوشتا مسالہ، منی مطلب انار دانگ بیتا، ہمے جو درشتگیں انار دانگ ما ایشاں مسالہ گوشتگا، بلے من نزانتا کہ منی بازیں برات و گوار دلا کارا ایں گپا کہ ما انار دانگانا مسالہ گوشگیاں۔ گڑا باز کسا منا سمجھینگ ءِ کوشش کتا کہ بانک اے مسالہ نہ جنا، کس مسالہ نہ جنا، مارا خبر ہے۔ من کہ زانگ کہ تبائک چی ہے، گڑا ما اے بھی زانگ کہ چی جننتے۔ غلطی بیتا، ببخشے منا، کوشگی نی پر نیستے۔ چے چارے گڑا؟ چارے؟ نی انگت کو خیر، پدا بھی تیار نہ، بلے من شمارا اپڈیٹ دیاں کہ ہما جاگہ ما ایشاں تاپا داتا بیتا کہ ادا روچ نیاتکا۔ نی پدا ما شفٹ کتے کہ دگہ جاگہے ءَ۔ شمے گونا شیئر کناں۔ شیئر۔ آؤ گڑا ما تبائک ایکسپلین کناں۔ اے ایکسپلینیشن بھی ہمایانی واسطے جو کہ آیانا خبر نہیں۔ آیانی واسطہ نہیں جو کہ پیسرتر خبر ہے، نی پدا شما پدا دلا کار کہ بانک مارا خبر ہے، زیادہ ایکسپلین مکن۔ منا میسج اتکا، یک دو کسا منا گوشتا تبائک ایکسپلین بکن کہ چی چیزے، ما کدی اش نہ کتا، ما ہمایانا گوشگے۔ شیئر۔ تبائک گوشت بیتگا، من ہمے لگے کہ پرانے دور انچوش بیتا کہ مطلب لین چیز نہ بیتا، گڑا گوشت جلدی خراب بیتا۔ گڑا اشانا یک ترکیب درگیتکا کہ ما چتو گوشتا باز دیر تکا سیف بکنی، یہ شیلف لائفا ببڑینی۔ اے گپا بھی انی ما شما منا نندے کریٹیسائز کنے کہ بانک تو باز ماڈرن گپ کنے، بانک تو بلوچی گپ نہ کنے، نہ تئی درستیں زیادہ گپ جو استاں آ انگلش آں۔ نی ما اگر پیور بلوچی بکناں، من زاناں کہ ادا چہ 70% مردماں و بلوچی اے والا بھی سمجھا نہ، انچو منا انچو کئے کہ ما اگر بگوشاں کہ مثلاً کہ منی دمک ءِ جاوراں نگیگاں، من زاناں اے گپے مطلب کس نہ سمجھی، ہمیشہ بلوچی۔ بلے منا خبر ہے کہ منی چاروک کیاں، آیانا سمجھا کئے انچے بلوچی ما کنگے۔ اے ہبر من پیسر بھی ایکسپلین کتا، بلے منا لگی انی جو منی سبسکرائبراں نوکے، منی جو گلے چاروکاں نوکے اتکگاں، آیانا خبر نہیں، پمشکا آ منا اے چیزے سرا کریٹیسائز کناں کہ بانک تو جو استے، وتی گپانی توکا انگلش باز مان کنے۔ جگر؟ چابی کشگ تو مردم پیدا کا؟ ان بابا جان، ان۔ مروان مکا پلیز۔ مروان۔ مروان۔ مروان مرچی دندے در گیت کہ ما چابی زیر برزا کنے، مروان چابی زیر پچ کا، واپس رو ڈرنا۔ ان۔ ان۔ مردم کہتے ماما وت پچی کنتے۔ Thank you so much. ان۔ مستی مکا۔ مستی مکا بابا جان۔ ماشاءاللہ، منی وشی بچکی۔ تو بھی وشی بچکی۔ بیا میسا، تو بھی میسا، بھی منی وشی جنک۔ اوکے، بس صحیح، صحیح، فنش، فنش۔ انہیں درست فنش اور شری چکی شما نا۔ آؤ بابا جان، کرو۔ بابا جان، بابا جان۔ نہیں، ہمیشہ ایکسپلین نہ بھائی کہ تبائک چی ہے۔ شمئی جو استاں کریٹیسزم باز ہے، منگو آئینی جواب دیگ بھی لازمی ہے نا۔ تبائک ہمیشہ کہ گوشت جو ارسی آ سیکیور کنگے واسطہ انار دانگ جتگے، انار دانگ چوپگ بیتا، واد لاتی کا سلکدار بھی جنتے۔ ایشانا مسالہ ایشی سرا جو ما جتگے، ما ایشی مسالہ ہمیں واسطہ بھی گوشگا بیتگا کہ ایشاں تہنا انار دانگ نہ یا۔ انار دانگ کلی چپتگے انار دانگ نہ، مئے کرا انار دانگ بھی اسے، چپتگے انار دانگ بھی اسے، بلے ایشانی توکا دگے واد بھی مکس ہے، الگدار بھی مکس ہے، اور دان بھی مکس کن، لاتے کس آرت بھی مکس کن۔ نی درستیں چیزانی مکسچر ما وتی زبان توکا مسالہ گوشتا۔ بلے نی خیر شمارا کہ سرپد بکنتے۔ نی ہمے واسطہ۔ بلے نی من زانت کہ من کلی گوشگی انار دانگ شر اشک کننتے روچے سرا تاکہ اشاں یکدم اشک بباں۔ پدا اشانا ایر کننتے، باز ٹیم تک اشاں ایر بنتے بغیر فریج چیزے۔ اے خراب نہ بینتے۔ صحیح ہے؟ ہمشیا گوشنتے تبائک۔ اور اشیا باز کس مرسوابی جو کہ عدس گوشنتے، آئیے گنا بھی بنینتے، باز کس بٹے دانے توکا بھی بنائینتی، انچو پلاؤ ہے پیما۔ شمارا ایکسپلین کنگے واسطہ ما انار آڑتا، انار اشیا گوشنتے، اور اے جو تبائک مسالے آ اشی ہے۔ اے انار اگر ما بدرشاں بھی چوش نہ بھی اشی۔ شر، ایشی اے تبائک ئیگے خاص۔ ہمے واسطہ منی غلطی بیتا کہ شمارا ما گوشتا ایشی مسالہ۔ شر۔ گلے چاروکاں، ہور ءِ توکا ما تباہے گئی نیمگا ٹنگتی۔ ادا چی بھی ما شفٹ کتگیں۔ ما برتگیں اسٹور ءَ، اور اسٹور ءَ ما سئے پنکھیانی دیما اشاں ایر کتگیں کہ کم ہشک بہ بینت کہ خراب مہ بینت۔ باقی موسم باز وش بیگی۔ اور مئے کرا شروع ہے صبح 6 ءَ چہ۔ 4 ءَ چہ؟ اوکے، صبح 4 بجہ چہ مئے کرا ہور شروع ہے، ماشاءاللہ۔ مئی دل دارگ نہ بیت اور ما ہمے تباہیگ ءِ یک ٹکرے زرتے ٹرائی کنگ ءِ واستہ بنائینتے۔ دومی کپ ءَ ما دان ماش گرادگ بیتگیں اور ہمے تباہیگ ءِ پلاؤ بھی تیار بیتا۔ یکدم باز و خیر ما گوشت نہ کناں کہ پکا بیتا، کمو انگا مطلب لوٹگی کہ ایشی ہشک بہ بی۔ بلے ما انچو ٹرائی کنگ ءِ واستہ بنینتے، بلے چہ تام باز باز وش بیتا۔ مطلب الحمدللہ ما کامیاب بیتے۔ بیگہ ترے اور سک باز بیگہ، گڑا مئے لوگے مردمانا فرمائش کو کہ من لوٹے چانگال ورے، دگہ پکوڑا ورے۔ ما بچا بچا پکوڑا بھی بنینگ ءَ اتاں، بلے مئے لوگا ہمیشی چانگال بنینگ بی۔ چانگال چون بنینا ما شمارا گوشاں، انسٹاگرام ءَ من ایر کتہ بیتا ایشی پوسٹ، ما باز کسا جست کتہ بیتا کہ شمارا خبر چانگال چی ہے؟ اناں گڑا مطلب مردمانا من گوشتا من نزانیں چانگال چی۔ چانگال ایکسپلین کناں ادا ما۔ چانگال نایا زیرنتے، لاتے کس گڈگانا کشی، بلے ما نہ کشے، پدا سیسرک بنینا، سیسرک ہمیشی یک آرت لیکوڈ بنیننت، انچو آرت چو تر کناں، بلے ایشی ءَ زیراں ہمے آپی باز کننت، پدا تینے سرا تنک تنکا پچنتی، اے نانا زیرا ٹکر ٹکر کناں، ہمے نائے گونا شر کنڈنتی، پدا آخری ءَ کمو روگن گوں ازگند ءَ سور کناں، ایشی سرا ریچنتی۔ او چانگال بھی بلوچی یک ٹریڈیشنل ورگے، ورگے یا حلوہ تو گوشت کنے، یک شیرکنی نے۔ اے وشل درو روڈی گرک کتا آرا۔ کچرہ ڈبہ بھی پورا کپتا۔ سردی۔ ما پدا عادت نہ کتہ کہ چہ سردی ہے۔ ٹمدلی، ٹمدلی۔ ہے ٹمدلی، ٹمدلی۔ ٹمدلی، سردی بابا جان برے۔ بیا۔ بیا۔ ٹمدلی۔ پاپا ویل تو بیا، بیا۔ بیا سردے۔ بچہ شی بھی آپ ریچگے پورا۔ اے محمد ءَ منی اے سی ءِ حال اے کتا، گوشی من ایشی برزے کور در کتا، بچکو صافی کنگے۔ گوشی مان نبی فاطمہ انچو شر رہی۔ درست چو در کتگا، یک یک کتگا، النگ دلنگی کتگا کہ ششتگنتی۔ ڈنا ہوا۔ او بسم اللہ۔ اور ترا سرد کنگے؟ ہاں؟ رین رین۔ رین رین گو اوے۔ انہیں کو بنا رین واوے۔ اناں قربان سردے۔ گوری کے جیکٹ ہے۔ بابا جان۔ مروان جان۔ اناں گرم نہیں، وہ تو نگہ ہی نہیں ہے۔ مروان۔ مروان ماما تی کن گپ کن گئی۔ آ والا کا، چوش والا نبی ایشی۔ انہیں چون والا نبی۔ آ، آٹی میں جب تو بلا بیتا کہ تئی بیتا نندی نبی۔ ہاف فل بیتگا، انی فل بیتا، ہاف فل بیتگا ما۔ ہاف فل۔ بیا ہم دن تر واو۔ ایشی، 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 ایشی۔ ماما، بابا، ہاں، واتی والا کا، واتی والا کا، ہاں۔ ایشی، ایشی۔ اللہ ماشاءاللہ چارانی، چارانی ہم دن۔ ادا بوز چارانی، چارانی۔ عمدلی۔ بابا جان۔ ماما، ٹینکر ماتی اوکے۔ گلے چاروکاں، امید کناں کہ شمارا مرچیگیں منی ولاگ شر لگیت۔ چانگال ریسیپی بھی من شمے گونا شیئر کو، اڑچی منا جست کتا ہمائی واسطہ بیتا۔ اور ایشی چہ علاوہ مرچی مئی کرا تراوی، انشاءاللہ باندا پہلا روچگے۔ ما انگا بھی وتی شاپنگ پورا نہ کتا، کمو باز مسالہ منا گرگی، اگر بیت گڑا من شمارا گوشاں کہ من مسالہ کجا چی گراں۔ اور مسالے باز لمبے لسٹ ما تیار کتا۔ چیا کہ ما ویڈیو وغیرہ چاراں یوٹیوب ءَ، گڑا آ گوشی اے مسالے مان کا، آ مسالے مان کا، مئی کرا اے مسالہ نہ بنت، پمشکا ما لسٹ باز مزن کتا، برے چی چی ہاں، بلے ما چارے ما درستاں گراں۔ اور ما ٹرائی کناں کہ رمضان ءَ ما ہرچ ڈش، ہرچ ورگی چیزے بنائیناں، آئی ءَ ما ریکارڈ بکناں اور شمے گونا شیئر بکنانی۔ اللہ شمارا رمضان ءِ درستیں رحمتاں و برکتاں نصیب بکاں، وتی دعانی توکا منا یاد بکنے۔ شما سلامت باتے، عزت باتے، خدا حافظ۔ ہائے گلے چاروکاں، پلیز منی یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بھی بجنے اگہ شما نہ جتا، تاکہ شمارا منی ویڈیوز جلدی برسنتے۔ Like, share, comment and subscribe. Thank you.